درست سرپدے کہ مروچی ما پرچا نشتگیں، ما چیا نشتگیں۔ مروچی شش روچیں کہ ما شما شہید فدا چوک ءَ نشتگیں، دھرنا دیگ ءَ ایں۔ بلے تنیگا مئے کرا چشیں مردمے نیتکا کہ آ مئے گپا گوش بداری۔ شش روچاں چہ باوجود ریاست بلوچ ءِ زند ءِ سرا انچو سیریس نہ انت کہ آ با اختیاریں مردم دیم بدنت ڈیلیگیشن ءِ واسطہ، آ مذاکرات ءِ واسطہ با اختیاریں مردم دیم بدنت۔ بلے کئے پیداک انت؟ مذاکرات ءِ واسطہ بے اختیاریں مردم پیداک انت۔ لہتے کٹ پتلی ہم پیداک انت کہ مئے خلاف زورگ ءِ واسطہ۔ ما شما درست سرپد ایں کہ ریاست و لہتے نام نہادیں ریاستی مردم کہ ہستاں، آئی نظام ءَ چلائینگا انت۔ آیاں اے فیصلہ کتا کہ بلوچ بے کنگی نہ انت، بلوچ گوشدارگی نہ انت، بلوچ کشگی انت، بلوچ ءِ نسل کشی کنگی انت۔ آیاں منی یک جستے، ادے نندوکیں مچیا گوں منی یک جستے، آیا بلوچ انچو جنگ و کشگ بی، ما وتی بربادی انچو تماشا کنیں؟ اناں، یقیناً اناں، پرچا کہ ما یک زندگیں قومے، مئے راجدپتر گواہ انت کہ بلوچ یک زندگیں قومے۔ مرچی من پہر کنی، مرچی من پہر ءَ گوں اے گپا گوشی کہ مروچی چیئرمین غلام محمد، کمبر چاکر، بانک کریمہ و ایدگہ درست شہیدانی قربانی ءِ برورد انت کہ مروچی کیچ ءِ لس مہلوک نشتہ، مرچی کیچ ءِ لس مہلوک در اتکا۔ مرچی کیچ ءِ لس مہلوک ءَ باور کنائینتا، تہنا کیچ ءَ نہ، تہنا بلوچستان ءَ نہ، بلوچستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ ہمائی پیغام داتا کہ مزاحمت چی یے۔ ما زانیں ریاست ءَ زی منا جتگ، زی منا کشتگ، ریاست مرچی ہوں منا کشی، ریاست منا باندا ہوں کشی۔ اے تسلسل انچو برجاہ انت۔ بلے اے ظلم و زوراکی مارا دیمپانی کنگی انت۔ مئے کماشاں، مئے مات و پتاں مارا اے درس نہ داتگ کہ ما ہاموش بہ بیں، ما بنندیں و ندارہ بچاریں۔ یقیناً ما ہرچ ہما ظلم ءِ دیمپان بیں کہ ریاست مئے گوما کنگ ءَ انت۔ لہتے چیزاں کہ آ مارا سنجیدگی ءَ گوما زورگی آں کہ مروچی چوشیں مزنیں مچی اتکا، لس مہلوکے کہ آئی ءَ یک امیدے مئے گوما بندوکیں۔ ادا بالاچ ءَ ابید کہ مروچی مئے تحریک گوں بالاچ ءَ ڈیپینڈنٹ نہ انت۔ بالاچ نہ اولی بوتا، نہ بالاچ آخری بوتا۔ داں کہ بلوچ ءِ جہد است انت، داں کہ بلوچ ءِ جنگ است انت، انچو بلوچ ءِ پسگ جنان بو، بلوچ ہما کہ تنگوئیں بچ ءَ مات ءَ وتی چم ءِ چارگ ءَ دل نہ بنت انت، آ ہمے پیتیانی باہوٹ کنگ بنت انت۔ بالاچ یک نامے ءَ۔ اگاں ما گوست ءَ بچاریں، بالاچ گہگیری ءِ چیدگے۔ بالاچ یک ہسٹوریکل نامے کہ کرناں چہ گوزان ءُ پیداکیں۔ بالاچ مزاحمت ایں۔ بالاچ مئے ہمت ایں۔ ہرچ کرنا بالاچے کہ ودی بی، گڑا یک سمی اوں ودی بی۔ مروچی بوت کا لہتے انچیں سمی ہستاں کہ آ کارست گمنام آں، آ کارست ءِ نام نی، آ کارست دیما نیتکگاں۔ لہتے کارست دیما کیت، لہتے کارست گمنام بی۔ مروچی اے بالاچ ءِ حدا نجمہ ودی بوتا۔ یک چیریں گہگیری ءِ چیدگے، یک کارستے نجمہ مرچی ہما سمی ءِ کرد ءَ پیلو کنگ ءَ۔ ریاست اگاں وتی بے ریائیں ظلم ءُ زوراکی ءَ بند نہ کن، اے آس کہ مئے دل ءِ تہا روکی، ما ریاست ءَ انچو ہمے آس ءِ وڑا مانداریں۔ کیچ کہ چو درتکا، کیچی وڑی مچی درتکا، کیچ ءِ ہمے آس ریاست ءَ سوچی، اے اولی بار نئیں، ہمے آس 2006 ءَ اوں روک بوتا کہ اکبر بگٹی ءِ زمانگ ءَ کیچ ءِ توکا انچو پرشت ءُ پروش بوتا، پورا یک دو ماہ ءَ پورا کیچ ءِ دکان بند بوتگا، بینک پروشگ بوتگا۔ اے دور پدا کیت، اگر ریاست وتی ظلم ءُ زوراکی ءَ ہمے وڑا برجا کت، ما اوں ریاست ءِ دیما ہمے وڑا دیمپان بی۔ ما نہ ترسیں، ما زانیں، ما گپ کنیں نہ کنیں، یک جنگے جنزگا ایں، آ جنگ ءِ توکا کس نیوٹرل بوت نہ کنت۔ تو بلوچ ئے، تو گون ئے، گون نہ ئے، انڈائریکٹلی تو ہوار ئے۔ ہر وھدا کہ جنگ باں، جنگانی توکا لس مہلوک متاثر بی۔ اگاں ریاست سمجھی کہ زمین ءِ گوما مہر کنگ، وتی وطن ءِ گوما مہر کنگ، وتی گلزمین ءِ گوما مہر کنگ، اگاں کالونائزر ءِ چماں گناہ ئے، گڑا اے گناہ ما کتا، اے گناہ ما ہزاراں سال کتا ءُ کنگا ایں ءُ دیما اوں کننی، وتی گلزمین ءِ گوما مہر۔ اگر ریاست ہمینچو ظلم کا، ہمینچو جبر کنتی، بکنتی، ما ظلمانی دیمپان بی، ما نہ کنسی، ما پشتا نہ کنسی، اے تحریک ہمے وڑا روان کنتی۔ اے اولی رند نئیں کہ یک بالاچے شہید کنگ بوتا ءُ چار راہ ءِ سرا ایریں۔ اے شہید پدا چوکی، پدا ہما شما درست زانی، پدا ہا کیچ ءِ چک چک زان کہ پدا کے ایں، پدا ءِ گہگیری ءِ مزاحمت ءِ چیدگ ایں کہ مروچی ما پدا چوک ءَ نشتگیں۔ اے ہرچ کہ ظلم ءُ زوراکی بیت انتی، ہمے پدا چوک ءِ دلبند ءَ کنڈ بنت انتی۔ ہرچ کہ ظلم ءُ زوراکی بیت انتی، ما ہمیدا کائیں، ہمیدا کائیں پریات کنیں، ہمیدا کائیں گپ کنیں۔ ما ریاست ءَ گوں مخاطب اوں۔ اگاں ریاست مارا انسان لیکی، اگاں ریاست مارا مردمے لیکی، گڑا ریاست چار انچیں مردم دیم بداں کہ آ بااختیاریں مردم بہ بنتی، آ اے وڑی کٹ پتلی مہ بنتی، آ کہ بیایا اے گپ ءَ بگوشاں کہ ما ہچ کت نہ کناں، مئے دست ءَ ہچ نیستی، بدسلوکی بکناں، بدتمیزی بکناں۔ دوشی چی بوتا؟ دوشی عثمان بدتمیزی کنگا ایں، ہما مردم نادینگ بوگا ایں کہ الف بی ءِ فرق ءَ نہ زاناں۔ مروچی ہما مردم دیما اتکگا کہ آیاں مکتب جاہ شکل نہ دیستا، آیاں اسکول ءِ دیم نہ دیستا، آیاں اسکول ءِ پشتا ونتا، کجا ونتا، ہچ نہ دیستا۔ لہتے انچیں کٹ پتلیا کہ منی ءُ تئی نسل کشی ءِ واسطہ کارمرز کنگ بوگا یا۔ اگہ ما تو ہمے وڑا کارمرز بی، ہمے وڑی مردم ہزارانی کچا ودی بنتی۔ اگہ ما تو ہرچ ظلم ءُ زوراکی ءِ دیمپان بی، گڑا ریاست نزور تری، ما تو محکم بی۔ منی ءُ تئی ہاموشی ریاست ءَ ہرچی کنگ ءِ اجازت دنتی۔ مرچی اگہ ریاست ءَ بلیکتنی کہ بلوچ یک انسانے، بلوچ یک زندگیں قومے، گڑا منی ءُ تئی مذاق چو زورگ نہ بوتیں۔ ما ادا نشتگاں، ما گوں وتی چکاں ہوار، شیرمچیں چکاں ہوار، زالبول، پیر، کسان، درست نشتگاں ادا۔ ترا ریاست مردم سمجھگا نئیں۔ ریاست ترا جانورے لیکی، کولونائزر ترا ہچ بر مردمے نہ لیکی۔ آ کہ زوراور ہستی، آ ہر وھدا ترا گوں ہما جانور ءِ نزا چاری کہ تو یک وحشی ئے، تو یک جانورے ئے، تئی گوما ہر وھدا ہمے زبان ءَ گپ کنتی کہ ترا مردمے نہ لیکی۔ اگاں ترا مردمے بلیکتنی، تئی بلوچ وھدے کہ کورٹ ءَ آرگ بیتی، ریمانڈ ءَ دیگ بیتی، آئی ءَ چہ باوجود آ کشگ بی، آ دور دیگ بیتی۔ ہچ قانون ءِ تہا اے نیستی کہ یک مردمے وھدے کہ جسمانی ریمانڈ ءَ دیم دیگ بیتی، آئی ءِ لاش بیتی، آئی لاش دور دیگ نہ بی۔ بلے ریاست ءَ مارا چیلنج کتا، ما ہوں ریاست ءَ چیلنج کنی کہ تو ہمینچو بالاچ ءِ گونگی بچانی لاشاں دور دیئے۔ مرچی ما ادا نشتگیں ہزارانی کچا، باندا ما لکھانی کچا ادا چہ در کئیں، ترا آس مان داری۔ ما پشتا نہ کنزی، ما ہچبر پشتا نہ کنزی۔ مرچی بالاچی، بالاچ بگندے باندا بالاچ وھدے کہ گلزمین ءِ باہوٹ کنگ بو، ما تو پشتا ما کنزاں۔ اے جیڑہ تھنا بالاچ نہ ایں، اے من اوں بوت کنی، اے باندا تو اوں بوت کنے۔ اے ظلما چہ ما تو رکت نہ کنی۔ اے تحریک کہ انچو برجم داشتا، اے مچی کہ انچو درتکا۔ زیک ما کم بوتگیں، مرچی ما گیشتریں، باندا بایدے ما چدو گیشتر ببیں۔ ما ہر وھدا بالاچ گونگیں براتانی ودارا مکنیں کہ بالاچ شہید بی ما کائیں گپ کنی، بالاچ شہید بی ما کائیں ادا اوشتی، بالاچ شہید بی ما کائیں مزاحمت کنی۔ مزاحمت بلوچ ءِ رگ رگ ءِ توکا مانی، مزاحمت بلوچ ءِ خون ءِ توکا مانی، مزاحمت ترا کنگی۔ بلوچستان ءَ چوشیں ہچ وڑ ہچ لوگ پش نہ کپتا کہ آئی ءِ توکا یک گونڈوے بیگواہ نہ بوتا، یک گونڈوے جون دور دیگ نہ بوتا۔ ما ادا نشتگیں، ما بالاچ ءِ واسطہ انصاف لوٹگ ءَ ایں۔ بلے چی بو؟ مندا یکے شہید کنگ بو، شعیب، شعیب نام اتی۔ ریاست ءَ ترا چیلنج کتا کہ تو نندے بھی من ترا جنی، تو ہاموش بے بھی من ترا جنی، تو نندے بھی من ترا جنی۔ ما ادا دھرنا سر نشتگا، ما بالاچ ءِ واسطہ انصاف لوٹگا، دگہ بالاچ شہید کنگ بو۔ اے تسلسل ہمے وڑا برجائیں۔ تو پشتا کنزگی نہیں، تو توانا بوگی، ترا زوراور پروش دیگی۔ منت وار۔